بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، میں رضوان سلطان ویلکم کرنا تساں کی اپنے چینل دیش ٹو پردیس وچ۔ اج میں کھڑا واں مسجد ابو ہریرہ نے باہر۔ اج جمعہ دن، جمعے نی نماز نا ٹائم ہونے آلا ہے، جس طرح میں تساں کی پرومس کیتا سی۔ مسجداں تاں کافی نے بھشتن وچ، پر اساں مین مسجداں دو جڑیاں، مسجد ابراہیم کی کور کیتا سی، تے اج جس طرح اے پرومس کیتا سی کہ اساں انشاءاللہ کوشش کرساں کہ مسجد ابو ہریرہ نے جمعہ وی کور کراں۔ تے اج میں موجود ہاں مسجد ابو ہریرہ نے باہر۔ تے انشاءاللہ اندروں تساں کی ویو کراساں۔ بڑی پیاری مسجد ہے، بھشتن وچ موجود ہے، اے بھشتن نی مسجد ہے۔ تے انشاءاللہ اندروں وی سارا تساں کی ویو کراساں۔ تے اور وی مینجمنٹ نال وی، جڑی انتظامیہ ہے، انہاں نال وی انشاءاللہ پوری کوشش کراساں تساں نی گل بات کرنا۔ السلام علیکم سر۔ آؤ اندر چلنے آں، پہلے تساں کی پوری مسجد نی وزٹ کراساں، دساں تساں کی کتنی پیاری مسجد ہے، تے پھر انتظامیہ نال وی گل بات کراساں تساں کی۔ اے مین انٹرنس ہے جی مسجد نی، جس طرح تساں تکی سکنے ہو۔ میں ادھر شروع کرنا، بہت ہی پیاری مسجد ہے جی۔ السلام علیکم سر، ٹھیک ہو؟ اے ویوز تکی کرو، جیسا انٹرنس چوں اندر اچھنے ہو تساں، اے تھوڑا جہا چیریٹی نا انہاں شو کیتا ہوا ہونا وا اپنے آرگنائزر جڑے انتظامیہ نے۔ وعلیکم السلام سر۔ تے اس نے تھوڑی جی مسجد نی ہیلپ وی ہوئی جانی ہے، تے بندے نی وی خدمت ہوئی جانی ہے۔ کیا خیال ہے جی؟ بالکل جی۔ سر جی، تساں کم عوام نے خدمت کرنا۔ ہاں۔ اے آصف صاحب جی، ساڑے دوست۔ السلام علیکم۔ وعلیکم السلام، وعلیکم السلام۔ تکو جی، بڑی بڑی ہستیاں اچھنیاں جانیاں، جمعے نے ٹائم ہویا ہوا، جس لے میں ویوز آکھیا تساں کی۔ انشاءاللہ کوشش کرساں اندروں وی تساں کی دساں۔ آؤ اندر چلنے آں جی ہن۔ السلام علیکم۔ اچھا، چلو خیر۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ہو؟ الحمدللہ، الحمدللہ۔ ویورز، اے کنٹرول روم ہے جی، جس طرح تساں تکی سکنے ہو۔ انتظامیہ نے بندے کھلتے ہوئے نا، انکل رشید ہور کھلتے ہوئے نا، انکل رؤف صاحب کھلتے ہوئے۔ تے اے میں ہن جمعے تو بعد انہاں نال ساری انتظامیہ کٹھی ہوسی تے پھر گپ شپ لاساں۔ مزید تساں کی صرف دسن گیا کہ سارے مسجد نے CCTV کنٹرول جڑا اس روم وچ ہونے، کنٹرول روم ہے۔ ساؤنڈ سسٹم سارا تساں تکی سکنے ہو۔ تے سب ماشاءاللہ اساں انہاں کولوں ڈیٹیل وچ پچھساں، مسجد نی کاسٹ کتنی آئی ہے، دوئی مسجد شروع بنیاد کدوں رکھی گئی ہے اس مسجد نی، تے اس تو بعد شفٹ ہویا وا کتنا عرصہ ہوئی گیا۔ تو ہن جس جمعے نی نماز تو پہلے پہلے ماڑی کوشش ہے کہ تساں کی پوری مسجد نی ذرا وزٹ کرائی اور ویورز، تے بعد وچ پھر گپ لانے آں تساں نی انتظامیہ نال۔ اے ویورز تساں کی جولیا ہوا اپلے حالہ وچ۔ جسے میں تساں کی دسیا، مسجد ماشاءاللہ اتنی خوبصورت مسجد تیار ہوئی ہے۔ اللہ نا گھر کوئی بھی ہے، چاہے وہ مٹی گارے نال بنتا ہوا ہے، وہ بھی پیارا ہونا ہے۔ تے اے ماشاءاللہ انہاں بندیاں کی کریڈٹ دیو، انتظامیہ کی، جنہاں اتنی خوبصورت مسجد، یقین کرو کہ سپاٹ لیس۔ سارے ویو تساں کی ٹاپ فلور تو شروع کرنے ہاں۔ اے تکو جی، انہاں کمرے شمرے بنائے ہوئے نے۔ یہ ٹاپ فلور ہے جی مسجد نا، ویو تساں تکو، ماشاءاللہ کتنا خوبصورت نظارہ ہے۔ ٹھیک ہے جی، تکو یہ حال۔ Family problems. These are the reasons we cry, but the awliya kiram, they cry for the reason of the love of Allah Azza wa Jalla, the messenger of Allah. ماشاءاللہ، شینڈلیر تکو جی، کتنا پیارا شینڈلیر ہے تکو۔ And one thing that we realize is, in the hadith we see this, that on the day of judgment, on the day of Qiyamah, when the sun will be a mile over our heads, people will be drowning in their own sweat, Allah Ta'ala will give shade to seven people. And one of those people will be that person who, on his own alone, he is doing the dhikr of Allah Azza wa Jal, and tears fall from his eyes. He starts to shake. The ٹاپ فلور ہے جی، ویوز تکو، وچ ونڈا جا دتا نے، سی تھرو، اتنا خوبصورت نظارہ تکی کنو تساں۔ تے مسجد نے ٹاپ فلور ہے جو سب بہشتن تک۔ Sayyid Waris Hussain Shah Sahib mentions, he talks about doing istighfar. For many weeks we have been talking about the importance of dhikr and the way to do dhikr, beneficial. And last week we spoke about prayer, namaz, the importance of prayer, and how to gain khushu in our prayer. And now we are talking about Allah. کو حال دسیا جی، ایہہ ٹاپ فلور ہے جی۔ ہن بن جلنے آں مین ہال اچ۔ And this is something that we need to do as well. We need to have the remembrance of Allah Azza wa Jal at all times in our hearts. May Allah Ta'ala enable us. And he puts the concept of love on its head. Because poets, they talk about love like a fire. They describe love like a fire. So, Ala Hazrat Imam Ahmad Raza Khan, and just finishing on this, he says, اے عشق تیرے صدقے چلنے سے چھٹے سستے، اے عشق تیرے صدقے چلنے سے چھٹے سستے، جو آگ بجھا دے گی وہ آگ لگائی ہے، جو آگ بجھا دے گی وہ آگ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ شب جناب، بروز 25 ستمبر، ہفتے کا دن، ایک عظیم الشان کانفرنس، یوم غدیر کانفرنس، مدنی مسجد بیٹھ کو تقریب ہوگی انشاءاللہ۔ شام کو 5 بجے آپ کے پاس وقت ہے، نکل کر دن ہے، ہفتے کا دن سیٹرڈے کو ضرور شرکت فرما کر فائدہ حاصل کریں۔ Tomorrow, inshallah, will be a conference in Madani Masjid Watford. We are proud of the time to partake in the blessed gathering in the remembrance of Rasulullah sallallahu alaihi wasallam. اللہ تعالیٰ توفیق قبول فرمائے۔ اور سید شریف۔ السلام علیکم۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ٹھیک ہو سر؟ جزاک اللہ جی۔ الحمدللہ جی۔ تے پھر اگے آندا نے، میں پھر اگے آندا۔ چہرہ مبارک ہے۔ صحیح ہے نا، صحیح ہے نا جی۔ اور جی؟ ہاں جناب، صاحب، صاحب۔ بس لگی لا، ٹھیک ہے۔ نہیں بھیجے۔ صلى الله تعالى عليه وسلم، ومن على المؤمنين بنبيه المجتبى صلى الله تعالى عليه وسلم، المسير به من فوق العرش إلى تحت الثرى. الحمد لله على ما مضى، والحمد لله على ما بقى. الصلاة والسلام على رسوله خير الورى. مدحتك يا رسول الله صلى الله تعالى على النبي الأمي أنت خيار الله، المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. پرویز، پرویز۔ کیا آندی ہے؟ فروٹ نہیں تو جائے۔ بچہ کو لسن۔ سوری بردر۔ سارا کچھ۔ تھینک یو۔ اے فری ہے بھائی، اے جناب دو دو لے جاؤ نا۔ یار فروٹ لے جانا، فروٹ۔ دو لے جاؤ۔ دو۔ اتھے رکھ لو۔ اے جیہڑی چاول، چاول نہیں ہے، اے فروٹ فری ہے، اے لے جاؤ۔ اے لے جاؤ، پیک ہوئے لے جاؤ۔ بسم اللہ۔ اے جناب، سلیمی ہے۔ اور ساڑے سنگی کیا حال ہے؟ الحمدللہ۔ تے ٹھیک ہے۔ سلام دیو نا، تکسی نا فلم کل۔ السلام علیکم عمران صاحب۔ یاد کر رہے ہیں، تساں کو نا یاد کر رہے ہیں اساں کی۔ واہ جی۔ سیون نا کیا حال ہے؟ خیال رکھے سیون۔ سیون بھی تکسن۔ اللہ حافظ۔ اللہ حافظ۔ چیک کرنی پڑی، فری مال ہے۔ اچھا جی ویورز، جس طرح میں اگے تساں کی دسیا گیا، ماشاءاللہ بڑی خوبصورت مسجد ہے۔ تکو تساں اے آرٹیفیشل جا گراس لگا ہوا ہے باہر خوبصورتی نے مارے۔ سارا میں تساں کی دسنا وا، وزٹ کرائی سائیڈ نال۔ اے تکو مسجد نی بلڈنگ باہروں آؤٹ سائیڈ تکو تساں کتنی خوبصورتی نال جڑا اے اٹاں نا تکو تساں کتنی خوبصورتی نال اے چنائی ہوئی وی ہے جی۔ اے تکو تھلے بیسمنٹ چ رستہ جانا۔ اے آؤٹ سائیڈ ہے مسجد نا جی، اے چوپاسوں رستہ لگنا ماشاءاللہ۔ جس طرح میں اگے تساں کی دسیا سی، اے سامنے پار بلڈنگ ہے جڑی چرچ نی ہے۔ اے چرچ او تکی کنو تساں جی ویورز۔ اے فری فروٹ جی تکو نمازیاں کی دتا جائی رہیا ہے۔ آصف صاحب عوام نی خدمت کری رہے ہیں جی۔ ٹھیک ہو؟ اچھا جی، ویوز تکو مسجد نی کچن، کھانے شانے نا نظام وی سارا اتھے بیسمنٹ چ ہونا ہے۔ ہاں، اس وجہ تو کچن وی بیسمنٹ چ رکھی ہے نے، سب نظام کھانے نا اتھے بیسمنٹ چ ہونا ہے۔ اے تکی کنو تساں برنر شرنر، دیگاں شیگاں تے پے ون جی۔ تے ماشاءاللہ بڑا زبردست نظام ہے کچن نا، صاف ستھری کچن ہے جی۔ تے ہن تساں کی بیسمنٹ نی وزٹ کرانے آں۔ اگے جمعہ سی تے خواتین ساڑیاں سسٹرز اجے نماز پڑھی دیاں۔ جی، فرسٹ فلور ویوز، اے فرسٹ فلور ویوز تکی سکنے تساں، اے بیسمنٹ ہے۔ تاکہ دساں اتھے پارٹ کیتے ہوئے بچیاں پڑھنے نے تے مدرسے نے پارٹ بنائے ہوئے نے اپنی اپنی کلاساں نے، تکی سکنے تساں۔ ماشاءاللہ فرسٹ فلور ہے جی۔ شاید تکو جی، اے کولڈ روم ہے جی۔ اچھا، اچھا۔ اے ماشاءاللہ تکو جی ویوز۔ اے تکو، اچھا، مسجداں، اے ترے جڑیاں، ترے سیم ٹائم ہے جی۔ ہاں، سیم ٹائم ترے، اے ڈیڈ باڈیز نے اتھے انتظام ہے جی، اے کولڈ روم ہے کہ ماشاءاللہ۔ تے جتنا کچھ ہوئی سکنے تکو واش کرانے تے غسل دینے تے اے انہاں بنایا ہوا جی نظام، تکی سکنے تساں ویوز۔ اتھے میت کی غسل دتا جانا ہے۔ تے ماشاءاللہ تکو جی سارا نظام بڑا کلین، بڑا زبردست نظام ہے، انہاں تکی سکنے تساں۔ غسل نا اتھا باڈیاں رکھنے نے تساں کی دسیا ہے۔ اے پورا نظام ہے جی تے۔ نظام سارا تکی سکنے جی۔ تکو تیار ہے جی سب۔ کفن نے سارا نظام تیار ہے جی، تکی کنو تساں۔ ماشاءاللہ، تکو جی، ہاں، کوئی چیز نہیں جی، کوئی غریب ہے، امیر ہے، انہاں نی تے مسجد انتظامیہ نی طرفوں جی، تکی کنو۔ آپ، بڑی اچھی گل جی، بڑی اچھی۔ اچھا، ویوز تکی سکنے ہو تساں، اے رضاکارانہ طور پر ساڑے بھائی، اے خالد صاحب، جمیل صاحب، انکل رشید صاحب، اے سارے بندے، تساں کی پتہ ہے، اے مسجد نی کمیٹی وچ ایہہ جے کوئی کارکناں نی ضرورت ہونی ہے، جڑا اپنا قیمتی ٹائم دئی۔ تے تکو ہن سارے جمعہ پڑھی تے گئے اٹھی، میں ادھا گھنٹہ ہوئی گیا تکنیاں کہ اے سارا چینج وی تے اے سب پیسے کاؤنٹ کری مسجد نے کھاتے چ رکھی تے اپنا قیمتی ٹائم جیڑا دے رہے نے، اللہ نی ذات انہاں کی جزا دے جی۔ تے ہن موو ہونے آں آہستہ آہستہ ویورز کمیٹی آلے پاسے، اے انتظامیہ آلے پاسے۔ اچھا ویورز، جس طرح میں دسیا تساں کی کہ انتظامیہ، سب تو پہلے تو میں تساں کی دساں وی اللہ نا گھر کوئی وی ہوئے، بھاویں افریقہ چ کوئی کچی مسجد ہوئے، او وی ہر لحاظ نال خوبصورت ترین جگہ ہونی ہے۔ کوئی اس نے نال موازنہ نہ کری سکنے، پر فیر وی ماڑا پوائنٹ دسنے نا یہ ہے کہ تکو جس طرح اپنے اساں گھراں کی اتنا خوبصورت ترین، آرائش ترین نال سجانے آں، کتنے کتنے ڈیزائنر چیزاں آننے آں، سب کچھ آننے آں، تے اے انہاں بندیاں کی وی اپریشیٹ کرو جنہاں اپنے گھرے تو وی اگے اللہ نے گھرے کی ترجیح دتی ہے اور اتنی خوبصورت مسجد ہے۔ میں ساری تساں کی وزٹ کرائی تے دسی ہے، ٹھیک ہے۔ تے اس نے پچھے اے کوئی آسانی نال نہیں اتنا بڑا پروجیکٹ کمپلیٹ ہویا۔ اے جیڑے بندے تساں کی کیمرے نے سامنے دسی رہے، اے تے چند ایک بندے خوش قسمتی نال اساں کی جمعے تو بعد ملی گئے، پر ورنہ اس نے پچھے وی کتنے ہور ایسے ایک ذرا ذرا کری تے، ایک ایک پینس کری تے، ایک ایک پاؤنڈ کری تے، اے اتنا بڑا پروجیکٹ کمپلیٹ ہویا ہے۔ تے اے تساں نیاں دعاواں نال، تساں سارے بھیناں بھراواں نے تعاون نال ہویا ہے۔ تے ہن میں آہستہ آہستہ پچھساں انہاں کولوں۔ سب تو پہلے میں انکل رؤف صاحب نے، مسجد دی انتظامیہ نے کمیٹی نے ممبر نے، تے انہاں کول پچھنے آں کہ پرانی مسجد ابو ہریرہ ہونی سی جیڑی، او کدوں بنیاد وچ آئی ہے، کدوں، کتنا عرصہ ہوئی گیا اس کی، جلے شروع ہوئی سی سارے تو پہلے پروجیکٹ، تے اتھے موو ہویا واں، شفٹ ہویا واں، اے نویں بلڈنگ ہے جیڑی اج دسی ہے مسجد، اس نے پر تقریباً کاسٹ کتنی آئی سی انہاں کی؟ جیڑی ہارڈی سٹریٹ والی مسجد ہے، او سن 1983 وچ خریدی سی، 29,000 پاؤنڈ نی۔ تے اس نے کم شم ہونا رہیا کافی عرصہ، تے پھر اس نی 86 وچ اوپننگ ہوئی سی۔ تے اے مسجد جیڑی ہے، اس نی جگہ نا سودا یودا چوہدری اقبال صاحب نے کرایا سی۔ اے کوئی 2008 وچ ہویا سی، تے 11 وچ اس نی پلاننگ شلاننگ کوئی کمپلیٹ ہوئی ہے، تے 11 وچ اتھا کم شروع کیتا۔ تے اس نے پر جیڑی لاگت آئی ہے، کمپلیٹ زمیناں سمیت، او کوئی 22 لکھ تے 70 ہزار پاؤنڈ ساڑے حسابے وچ ٹوٹل آئی ہے۔ تے اے ساری جیڑی ہے ڈونیشن پر ہی ہوئی ہے۔ مسلماناں نا اللہ بھلا کرے کہ جتھے وی جانے رہے ہاں، جمعے پر وی جانے رہے ہاں، لوکاں نے گھر گھر وی جانے رہے ہاں، سپیشلی لیڈ 8 نے لوک، لیڈ 17 نے لوک، لیڈ 6 نے لوک، انہاں کی سالانہ رمضان ہی جانے رہے ہاں، او چندہ اساں کی دینے رہے، تے اس نی وجہ تھی اے تعمیر ہوئی ہے۔ انہاں نا شکریہ ادا کرنا، تساں نا وی شکریہ ادا کرنا جیڑے تساں آئے ہو، بڑی مہربانی تے بڑا شکریہ۔ بڑی نوازش جی۔ اقبال صاحب۔ اچھا جی، ہن چوہدری اقبال کونسلر صاحب کسے تعارف نے محتاج نہیں، انہاں نی بڑی کاوشاں جی اس مسجد کے پایہ تکمیل تک پہنچانے تے جس طرح اگے انکل رؤف صاحب مینشن وی کیتا ہویا ہے، تے خالی اے نہیں، باقی وی مزید بیشتر وی جتنے پروجیکٹ ہوئے نے، انہاں بڑھی چڑھی تے اپنی عوام نی خدمت کیتی ہے۔ سارے تو اے کوئی چیز پوشیدہ نہیں، اللہ نی ذات انہاں کی جزا خیر دے جی۔ تے ہن انہاں کول پچھنے آں جی کہ انہیں اپنی جدوں مسجد نی بنیاد رکھی گئی ہے، انہاں کی کہ ہوپ سی کتنی جلدی ہوئی جاسی، یا اس نے ٹائم ٹارگٹ وچ پوری ہوئی، یا سارے بندیاں نا تعاون ہویا، یا کیا انہاں نیاں سٹرگل بیہائنڈ سن، اے انہاں کول پچھنے آں۔ سلام دیتا اس پہلے۔ السلام علیکم سر۔ وعلیکم السلام جناب۔ سب تو پہلے میں دیس پردیس ٹی وی نا شکریہ ادا کرنا کہ تساں آئے ہو اور ساڑی مسجد نی ویڈیو بنائی اور ساریاں کی موقع دتا ملنے نا اور ساڑا پیغام اپنی تمام دوستاں، یاراں، مسلمان بھائیاں تک پہنچانے نا موقع تساں اساں کی دتا ہے۔ تے مشکور ہاں جناب۔ اے جس طرح صدر صاحب دسیا، اس تو بعد اساں واسطے ایک بڑا چیلنج سی کہ اساں نویں مسجد نی اشد ضرورت سی، کیونکہ پرانی جگہ تھوڑی سی۔ تے اس وچ اے ہے کہ اس ویلے لیڈ سٹی کونسل وچ وی لیبر نی حکومت کوئی نہیں سی، بڑے مشکلات سن اور بڑی پریشانی سی۔ اساں ساریاں ساتھیاں دعائیں منگیاں اللہ نے حضور اگے کہ یا اللہ اساں کی اس مشن چ کامیاب کرائے۔ تے پھر الحمدللہ جگہ ہوئی۔ جس ویلے جگہ ہوئی، آرکیٹیکٹ کولوں نقشہ بنوایا تے اس آکھیا تساں نا 2، 2.5 ملین پاؤنڈ لگسی۔ تے اساں پریشان ہوئی گئے ہاں کہ ایک نکی جی کمیونٹی آ بیسٹن نی، تے اتنے پیسے کس طرح کٹھے ہوسن؟ لیکن میں دعوے نال آخنا کہ اللہ نے گھر اللہ نی ذات ہی بنانی ہے۔ الحمدللہ اس طرح پیسے آئے جس طرح بارش ہونی ہے۔ ساڑی کمیونٹی جیڑی ہے ماشاءاللہ مسلمان کمیونٹی بڑی زندہ دل ہے، بالخصوص پاکستانی کمیونٹی، اور انہاں بڑھ چڑھ کے علاقہ نہیں تکیا، لیڈ 8 پوری لیڈ دیاں تعاون کیتا، اور الحمدللہ اساں نی اتنی خوبصورت عالی شان مسجد بنی ہے، جس نال پوری لیڈز کی بڑی خوشی ہوئی۔ جس ویلے اساں نی پلاننگ ہوئی تو پوری لیڈز اتنی خوش ہوئی کہ ایک لیڈز بیسٹن وچ اتنی سخت ضرورت سی، اور یہ مسجد جیڑی ہے اس نی پلاننگ اور ابتدا ہوئی، آغاز ہویا۔ فیر الحمدللہ اساں آہستہ آہستہ بڑا سوہنا کم ہویا اور اساں کی وی خوشی ہے، اور جنہاں ساتھیاں کنٹریبیوشن دتا، او جلے اچھنے مسجد چ نماز پڑھنے، انہاں کی وی سکون ملنا ہے۔ تے اے جناب کسے اک بندے نی بہادری کوئی نہیں۔ اے اساں جو وی، جس وی کم کیتا ہے، میں کیتا یا ہور کسا، او ذات واسطے نہیں، ذات واسطے، اپنی ذات واسطے کیتا کہ اللہ نی خوشنودی واسطے، اور کسے پر احسان نہیں۔ تے اساں اللہ نے شکر گزار کہ اتنا اچھا پروجیکٹ اور وی اچھے پروجیکٹ واسطے ساری کمیونٹی ساتھ دینی ہے۔ تے تساں نا دوبارہ شکریہ۔ Thank you very much. اچھا جی ویورز، اے ہن ساڑے بھائی جان حاجی عبدالمجید صاحب کسے تعارف نے محتاج نہیں، بڑے اس رفاہی کماں چ بڑھی چڑھی تے پیش اچھنے۔ تساں یقین کرو جے میں آپوں تکنا رہیا انہاں کی اچھنے جانے سڑکاں پر، انہاں اے چھتری ہتھے چ رکھی وی، تے اللہ نی رضا نی خاطر جناب اے بندے ستے ہوئے کی جگائی جگائی تے اے یقین کرو کہ انہاں اس مسجد جتنا کچھ ہوئی سکنا سی، بہوں کچھ کیتا ہوا انہاں۔ تے اللہ نی ذات انہاں کی جزائے خیر دے۔ جے انہاں کول پچھنے آں کہ کوئی واقعہ انہاں کی کوئی اپنی اس دوران، مسجد نی تعمیر نے دوران کوئی یاد ہوئے تاں بان۔ جی بابا۔ اللہ نا بڑا شکر ہے ادا کرنے آں، اتنا شکر ہے کہ اساں ادا نہ کری سکنے۔ فیر اللہ تعالیٰ دینے آلیاں نے نصیب، انہاں نی قبولیت فرمائے۔ جس جگہ بھی گئے آں اساں، اگلیاں خوش ہوئی تے دتے۔ فیر جنہاں لوکاں دتے، انہاں کی بار بار اساں آخیا کہ اچھی تے تساں پیسے دتے نے اللہ نی رضا واسطے، اچھی تے مسجد تکو۔ جسلے انہاں مسجد تکی ہے تاں او خوش ہوئی گئے، تاں انہاں آخیا کہ واقعی اللہ نا گھر بنایا ہے۔ جنہاں وی کم کیتا ہے، جیڑا وی کیتا، اللہ نی رضا واسطے کم کیتا ہے، تاں اللہ نی ذات نے انہاں نی پوری کیتی ہے۔ آمین۔ آمین۔ بڑی کاوشاں جناب انہاں نیاں، بڑی کاوشاں۔ اچھا جی۔ اچھا ویورز، میں امید کرنا تساں کی اے مسجد ابو ہریرہ نی وزٹ ہے جیڑی پسند آئی ہوسی۔ تے دعاواں چ یاد رکھیا۔ رضوان سلطان کی مسجد ابو ہریرہ بیسٹن نے مقام اپروں انہاں دو بڑی شخصیات نال نی موجودگی چ اجازت دیو۔ ہمیشہ نی طرح آخری میسج نال اپنا تے اپنے ارد گرد نے ساتھیاں نا بہت سارا خیال رکھیا۔ زندگی رہی تے انشاءاللہ ملساں تساں کی فیر نیکسٹ کسے ہور پروگرام وچ کسے ہور نویں آئیڈیا نال۔ اللہ حافظ۔ اللہ حافظ۔